پتہ لڳدے راہ سائیں لڳدیاں دا، جݙاں ݙوہیں ہتھ خالی ہوندن۔ عارف بھائی، طیب بھائی، شکریہ۔ مہربانی جی۔ کیڑھا جانور ہے جیڑھا ݙینہہ نوں یا رات نوں شیطان ݙیکھ سڳدا ہے؟ کیڑھا جانور ہے؟ کیڑھا جانور ہے جیڑھا راتیں یا ݙینہہ نوں شیطان ݙیکھ سڳدا ہے؟ السلام علیکم، میں محمد عارف، تساں دے پئے یوٹیوب چینل ویلا سرائیکی۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل سبسکرائب کر گھنو تے گھنٹی نوں آل دبا گھنو۔ اڄ دا ساݙا سوال ہے بھئی، او کیڑھا جانور ہے جیڑھا ݙینہہ نوں یا رات نوں شیطان ݙیکھ سڳدا ہے؟ کیڑھا جانور ہے؟ کیڑھا جانور ہے جیڑھا راتیں یا ݙینہہ نوں شیطان ݙیکھ سڳدا ہے؟ تساں کمنٹ ݙسیسو، اساں عوام توں ونڄ کے پچھدے ہیں۔ تے ویڈیو چنڳی لڳے تاں شیئر ہی کر چھوڑائے، تے کمنٹ ہی لازمی کرائے تے گھنٹی نوں آل تے کرائے۔ ویسے اڄ ویڈیو بݨاوݨ تے روح کونا ہئی تے بلکہ اساں کہ چلو گرمی ٻہوں ڈھڳ اے، ونڄ کے ویڈیو بݨاؤں۔ بلکہ عوام کول ویندے ہیں، اتھے ونڄ کے ویڈیو بݨیندے ہیں تے عوام کول پچھسوں وی سہی۔ لیکن عوام کیا آہدی ہے بھئی کیڑھا جانور ہے، لیکن کیڑھا ݙسیندی جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تیرا نام کیا ہے جی؟ یاسر امیر۔ یاسر امیر۔ سکھ ذرا۔ یاسر امیر۔ ہاں، یاسر امیر۔ ہاں، یاسر امیر، اے صاحب، او کیڑھا جانور ہے جیڑھا شیطان ݙسیندے؟ کتے۔ کتے؟ ہاں۔ کتے شیطان ݙسیندے؟ ہاں، ݙسیندے۔ کتا تاں نہیں۔ کتے نوں شیطان ݙسیندے تے ککڑ نوں فرشتہ ݙسیندے۔ اچھا، ککڑ نوں تاں فرشتہ ݙسیندے۔ ہاں۔ تے میں نہ پچھو تیرے ساتھ۔ میرے علم مطابق تاں کوئی کتے نظر آندے۔ کتے نظر؟ کھرکے نہیں نظر آندے۔ ہیں؟ کھرکے نہیں نظر آندے، کتے نہیں نظر آندے۔ ہک شے صاحب۔ کھرکا کر ڳئے۔ کھرکا کر ڳئے نا؟ ہاں۔ چلو ٹھیک ہے، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، طیب بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ اللہ دا شکر ہے جی۔ تہاݙا ناں کیا ہے بھائی؟ ناں؟ جناب، میرا ناں مانی راجہ ہے۔ مانی راجہ۔ جی، جی۔ کیڑھا کام کریندے ہو؟ میں الحمدللہ اناؤنسمنٹ کریندا وی ہاں، باقی اپݨا تھوڑا بہت کاروبار وغیرہ وی ہے۔ اچھا، تاں ساݙا اڄ دا سوال ہے جی۔ کہ او کیڑھا جانور ہے جیڑھے نوں شیطان ݙسیندا ہے؟ او کیڑھا جانور ہے جیڑھے نوں شیطان ݙسیندے؟ او کیڑھا جانور ہے جیڑھے نوں شیطان ݙسیندا ہے؟ میں تاں لڳدے تے سارے شیطان ہن۔ جانور کیڑھا ہے جیڑھے اچھا، شیطان؟ جانور۔ یار، کوئی خاص اتنا میں اس گل دا نہیں پتا۔ اچھا۔ تے کوئی لہذا ادھا سٹا، کوئی کہیں ہک دا تاں ناں چا۔ بھونڈڑ ہے میں چا کے۔ بھونڈڑ؟ جی ہاں۔ او بھونڈڑ تاں آپ شیطان ہے۔ اچھا۔ ہاں۔ تے ہور کوئی ساݙے لائق حکم ہے تاں؟ مہربانی۔ اچھا، اے ساݙے دوست ہن، جناب بھائی عارف، بھائی طیب، انہاں the channel ہے ویلا سرائیکی، انہاں دے چینل نوں سبسکرائب کرو، لائک ݙیو۔ اے ساݙے بھرا ہن، بندے ہتھ لیندن گوݙیاں تے، جݙاں بخت مثالی ہوندن۔ کوئی ݙر توں ڈھونڈیاں لبھدے نی، سکھ روز سوالی ہوندن۔ جی ہوئے۔ ننگا سر نہیں ہوندا سنگتاں توں، اتوں سئے متوالی ہوندن۔ بندے ہتھ آ لیندن گوݙیاں تے، جݙاں بخت مثالی ہوندن۔ ݙکھ در توں ڈھونڈیاں لبھدے نی، سکھ روز سوالی ہوندن۔ اور ننگا سر نہیں ہوندا سنگتاں توں، اتوں سئے متوالی ہوندن۔ پتہ لڳدے راہ سائیں لڳدیاں دا، جݙاں ݙوہیں ہتھ خالی ہوندن۔ عارف بھائی، طیب بھائی، شکریہ۔ مہربانی۔